شغلنا اللي تغلتي سلامة عنا لنا كم يتعلو كرة تغطتنا صوص سبورت عتجنا قرينا لنا شامبيونا بشكليتها تجراي زت متحبريتها فلا محبريتها نايم أبي شامبيونا بشكليتها تجراي بدك أنستيو مرهوتي حدش بدك توعتي دما أماني البرهانة تعودت خوينا ملو يوانس الشبر كم كتم عد جرات الأخو صبصاب يسعب بحبراوي وفري فدريشن بشكليتات تجراين بانك وغاغنين تدالوه ناي كتما ولدر كورسو عمزازم علات ولدر دك انستيو 60 كيلومتر رحقت اهاديلوم غانتات مسفن ترانسن مقله 7 عندرتان مسلسته تورادرتي ولقه زروت جميرن مس قداميت علات ولدر تزامادنت زلوا كابتي تمدبه 10 زور مسترفو سلستين ابالات غانتا اماني مالت مرهاوي تحدش ايرو هابتون مرسعت الشبرن بساعات 35.53 كيلومتر بمحنباب نتا رابعيتن مزازميتن مدرخ دحري 1 ساعة 4 دقائق 47 كالئيتن ايرو هافتو مرسعت الشبرن مرهاوي تحدشن بقدم صعب مسرع حنصاص عليبان بحفشاو التخيد الشامبيون كورسو دك انستيو مرهاوي تحدش مرسعت الشبرن بولقه صادقان قبر مدهن كام مسفن كساب سالساي درجه حيزن ناي ገንዘብ ሽልማት ተበርኪቱለን ኣብቲ ተለምደ መስመር ሞቢል ፒያሳ መቃብረ ሰላም 80 ኪሎሜትሮ ማዕጻዊ ውድድር ደቂ ተባዕትዮ 41 ተቀዳደምቲ ዘይሮም ክምለሱ ተላኢኾም 46 ዙር ምስተስርዓሎም ዳንኤል ጣዕመ ካብ ወልዋሎ መድሓኒት አዲስ ንዳሕርወይቲ ጻዕቅቲ ጥምረት ተወዳደርቲ 6 ጋንታት ናይ ርክቡን መልእኽቲ ገዲፉ ምስ ነፈጸ ሞራል ሓያሎይ ደገፍቲ ቀዲሙ ክቐምስ በቕዐም هلخ غانتات نابرخ مسكده بناي حصير نهرس كاتو كسغواغودو ترايوم نحنا معبله كبروم هابتاي كاب ترانس غرما علم ارغاوي كاب ولوالو مدحاني تاديس اماني البرهانه كاب غنا بسلساوس كاتو نوددر كتما عدغرات غرما البسوم اسات شعت زرات مزلقو اماني البرهانه دونغي مزركبو دسبله هابتاي غبر مدهن غبر اغزابيهر سمر ولداي بزايو تسفن تشاريخو فلليات فنيوم بدقيق كرغصن بهتا تملكتي كنطقون معر خوينام بساعه 39.76 زبررت قداميت غجله غبر مدهن غبر اغزابيهر كاب ترانس اماني البرهانه كاب غنا بزايا تسفو كاب مسبو بترتا كاب قدامي حساب سالساي بقربت مسمر اتيوم الحمد لله يا رب الحمد لله الحمد لله يا رب الحمد لله يا رب الحمد لله يا رب بدمر شامبيون كورسو ولقت ورادرتي دق تبعتي دما اماني البرهانه قداماي كابغنا بزايا تسفو كامسبو كالاي غبر مدهن غبر اغزابيهر كاب ترانسال ساي كوينوم ناي گنزب شلمات رخيبوم اب شامبيون كورسو دق انستيو بغانتا برتا برت انجينيرينج مسفن بدق تبعتي دمر وصيت بغانتا سرحت نقد غنا شامبيون كوينن صواع وسيدن بتمساسل زينا بشامبيونا بشكليتا تجراي مزغب زلو وصيت نقصالي حغازاي كم زخونه تقدادمتن اسلطنتن دحريز تغيرو وددات ريتهم يوم يوحنس شبر حجون توسخلو اب معصوي رابعي مدرخ شامبيون كورسو تعوتو ايرو هافتون غبر مدهن غبر اغزابيهرن بتتمزغب وصيت حغوسات كم زخون غليصوم زوددر حرفيو بيانس كاوزنا قدم حزي 3 غانتا كون كاتጫወተና 4 غانتا كون كاتጫወተስ فلي لبلس 4 ኮይና بمقرابنا ያው ደስብል ንሕንሕንኤዎ ማለት እዩ ጽቡቕ ኮንካ ተፈኻኺርካ ትጫወት ትኽእል ማለት እዩ ጣዕሚ ሓያል ነይሩ በቃ ማለት ለመጨረሻ ስለ ዝኾነ በቃ ሒዝከን ሓዝካን ይበቃ ነይሩና ያው ብሬክ አውት ፈጥራ ያው ካዞም ብሬክ አውት ያው ስፕሪንተራት ነይሮም ግን ናይ ዓቕሙ ጉዳይ በቃ ሲዕር ለህ ደስ ይላል ማለት ያው ካውን ኩዕወተ ለኻልኩም ናይ ወዲ ጋንታይ ዝሰርሕለ ናቱ ደኻም ከዓ ያው ውጽኢ ተምጽእ የለሁና ደስ ይልኒ ዘለ አሰልጠንቲ ዕውታት ተቀዳደምቲ ተኸስተ ጥላሁንን ንጉሰ ገብረሃንስና መወዳእታ በውህድ ጻዕሪ ተቀዳደምቲ ምስ አሰልጠንትን ተከላትን መቀረት ጻማኡ ዝያዳ ምዃኑ ሓቢሮም ቲ እንቅስቃሴ ከም ትናራና ያለቀነና ሓያል ምስተና ይደግ ቆልዑ ፊት ጌርካ ናይ ጋንታውን ክትዕቅብ ቁርወ ጽጊሙልና ቀኒዩ ሓንቲ ቆልዓውን ሳልሳይ ደረጃ ረኺብና ኣለና ምስተና ይውልቂ بغانتاون تعويتنا لنا بتعم دسيلني تحقيسه صالي معناتني عاوت غانتا انديز غانتازي ناي نصغي ناي يور غانتا سللغونه خالو تتكات تفطرلنا خا ياو بدم لسرح لنا مالتي ابز وددر زي مصينا ورد اب حلخلخ غزي خوينو ور مستنكر لممسرحنا ناي الممدنا واغا እንደገና
ያው ሻምፒዮን ስለልኾና ብጣዕሚ ሕጉሳት ኢና ንዓና ንተወዳደርትናን ወረድ ንትካልናን ካ ጽቡቕ መላዓሊ ሞራል ክኾነና እዩ ዝብል ሓሳብ ኢለለና ኣነ ኮሚሳር ውድድራት ብሽክለታ ተስፋ ያማረ ኣብ ዝቐነዮ ትዕዝብትን ዳንነትን ዝምረር ምግባራዊ ጉድለት ከም ዘይነበረ ጠቒሱ ኣብ መንጎ ክካተቱ ዝግብኦም ናይ ውድድር ዓይነታት ነይሮምና እዮም ግን ምስትደሎ ናይ ወቕታዊ ኩነታት ናይ ነዳዲ ናይ ካልኦት ነገራት ዘይተኻተቱ ኩሎም ኣብ ከተማ ውሽጢ እዮም ተኻይዶም ነዋሕቲ ዙራት እውን ሓንቲ ካይድና ኢና በረኻ ክካየድ ነይሩት ፕሮግራማት ግን ምስቲ ናይ ነዳዲ ጉዳያት ለለይ ተኻይደን ግን ከምኡ ኮይኑ እውን ትነዊሕ ዙር እውን ከበቲ ቦታ እዩ እቲ ባዕሉ ከተማውን ሃይ ኣልቲቲዩድ ስለ ዝኾነ بولكع تخايدي عبروسن قددم كدقف زرخبنايو منእሰይ ልኡል ብርሃነ መንፈስ ጸላውነት ስፖርት ዕዙዝ ብምዃኑ ቀጻሊ ስፖርታዊ ውድድራት ክስራዕ ተላብዩ ኣውሱስ ነረውን ካብ ወጪኡ ናብ ስፖርት ንኽስሕብ ይገብር ከምኡን ነቲ ከተማ እንቅስቃሴ እውን ጽቡቕ እዩ ካብኡ ነቶም ዓበይቲ ዘለዉ ስፖርተኛታት እውን ዘማውዝሐ ዝወዳደር ዘለዉ መርኣያ ይኾኑ ኣለዉ ማለት እዩ ሓላፍ ቤት ጽሕፈት ፌደሬሽን ብሽክለታ ትግራይ በርሂ መስፍን እቲ ሻምፒዮን ኣብ ከተማ ዓድግራት ጽቡቕ ህዝባዊ ምንቕናቕ ከም ዝፈጠረ ተዛሪቡ ዘለዉ ናይ ጸጥታ ኣካላት ኩሎም ዝዋላ ክንድላዮም ጸገም ይሃልዎም እዚ መደብ እዚ ናህና መደብ ኢሎም ተቐቢሎም ነቲ ናይ ጸጥታ ካብ ጫፍ ናብ ጫፍ ኩሎም ዘለዉ ወፂኦም ነቲ ዝገብሩና ዘለዉ ሓገዝ ብትክክለኛ ህዝባውነቶም ፖሊስ ናይ ህዝቢ እዩ ህዝባውነቶም እንዳርኣዩ ስለ ዝኾኑ ካብ ላዕላይ ጀሚሩ ካብ ክልል ኮሚሽን ፖሊስ ጀሚሩ ተዋደደ ስራሕቲ ተሰሪሑ ናብ ሓፀርት ሓበሬታታት ክንሰግር ኣብ መበል 17 ግጥማት ላዕለዋይ ሊግ ኢትዮጵያ ጋንታ ሶሎዳ ዓድዋ ነጥቢ ተመቒላ ወፂያ ምስ ሃላባ ከተማ ግጥማ ዘካየደት ጋንታ ሶሎዳ ዓድዋ ባዶ ዝኾነ ውፅኢት እያ ፅወት ኣዛዚማ ዛጊረብ ዘካየደቶም 16 ግጥማት ድማ 18 ነጥቢ ዋህሊላም ኣብ 7ይ ተርታ ተቐሚጣ ኣላ ሃላባ ከተማ 17 ፅወታታት ተሳለይጣም ብ35 ነጥቢ እውን ንምድብ ላዕለዋይ ሊግ ትመርሕ ዘላ ጋንታ እያ ኣብዚ ምድብ እዚ ዕለተ ዓርቢ ኣዲስ ኣበባ ከተማ ምስ ደሴ ከተማ ንፋስ ስልክ ላፍቶ ምስ አዲስ ከተማ ከመውን ስሉልታ ክፍለ ከተማ ምስ ቦዲቲ ከተማ ጾተን ከሳልጠን ስፖርት ሰዓት ብዛዚምና ስለተሰናይ ምክታልኩም ኣዝየ መስግን ናበት ኸተማ